پکا، رک ونڄ، اڳوں چکڑ ہے۔ شاکا، ایندی ڳالھ واقعی ٹھیک ہے، اڳوں چکڑ ہے۔ او چکڑ ہووے، بھاویں ہووے دلدل، جیلے شاکا قدم اڳوں ودھا گھندے، ولا پچھوں نہیں ہٹیندا۔ شاکے کوں چکڑ کے ونڄݨ ݙے، اساں پاسے نال ڄلدوں۔ تیݙی ڳالھ ٹھیک ہے۔ اے شاکا اڄ لیٹ کیتی پئے، میکوں ݙر ہے کتھائیں خرید تے نہ پھتھا پیا ہووے۔ ہاں، لوسی تے۔ ہاں درک، کل شاکا الٹی کیتی پیا، میکوں لڳدے چاول ڈھیر ݙالے۔ ہل، میکوں کوڑ مریسی، آکھیسی چاول کینی ملیے، کلھیں ݙالے نامراد چاول۔ سݨو وے، دارے کوں اے پتہ نہ لڳے جو رستے ساکوں کتے دھرکے، ساݙی عزت دا سوال ہے۔ چلو۔ واہ شاکا، اڄ تاں توں لٹ ڳئیں، ٻکری، ݙانگ، جشن ہووے۔ جشن ہووے۔ دارا، شاکا مریج سڳدے، لیکن خالی ہتھ نہیں آ سڳدا۔ شاکا، چلو باقی ڳالھیاں تھیندیاں رہ ویسن۔ میکوں اے ݙسا، تیݙی جتی کیݙے ڳئی ہے تے ولا توں گھر اچ کیوں لیٹا ودیں؟ دارا، میں مسجد نماز پڑھݨ ڳیا، میݙی جتی اتھوں چوری چا گھدے نے۔ نہ، میکوں اے سمجھ کینی پئی آندی، اے شاکا نماز تے کݙݨ ڳیا ہا؟